السلام علیکم۔ مرچی 28 جون 2019 ایں۔ مرچی ڈاکٹر دین محمد بلوچ کہ بلوچ نیشنل موومنٹ ءِ مرکزی باسک بیتا، مرچیگا چہ 10 سال ساری آ آوار جنگ بیت و گار بیگواہ کنگ بیت۔ انچو کہ ایدگہ بلوچ پسگ ہزارانی حسابا گار بیگواہاں، زالبول، پیر و معصومیں گونڈو ہم گار بیگواہ کنگ بیتگاں۔ پاکستانی آرمی و پاکستانی چیری ادارہانی دستا مرچی مختلفیں اذیت گاہانی توکا اذیت برداشت کنگا انت۔ تو اشانی توکا یکے ڈاکٹر دین جان بلوچ کہ آئی ءَ مرچی 10 سال پورا کتا و بلوچ نیشنل موومنٹ آئی ءِ ہاترا مرچی سوشل میڈیا ءِ توکا یک کمپینے چلائینگا انت۔ تو اے کمپین ءِ توکا کلیں بلوچ دوست، قوم دوست، وطن دوست بہر بزیراں و اے کمپین ءَ گیش ءَ چہ گیش کامیاب بکناں، تاکہ ہما انسانی حقوقانی علمبردار وترا گوشاں، ہما قوت بشمول اقوام متحدہ کہ آ مرچی دنیا ءِ توکا موجود ایں، ہست ایں، تو مئے اے آواز ءَ سر بہ بی آئی ءَ و ڈاکٹر دین جان بلوچ ءِ آجوئی ءِ ہاترا وتی کرد ءَ ادا بکن۔ و ما کلیں ہما ادارہ کہ اقوام متحدہ ئیگیں، آئی ءَ اپیل کناں کہ آ بئیتیں بلوچستان ءَ وتی کمیشنی صورت ءَ، تاکہ گار بیگواہیں مخلوقات ءَ پدر کنگ ءِ ہاترا پاکستان ءِ سیکورٹی ادارہ و آرمی ءَ زور دئیگ بہ بی کہ آ ہما you N او ءِ قانونانی سرا کہ یک پابندی یے پاکستان ءِ حکومت ءِ سرا کہ آئی ءَ گار بیگواہیں مخلوقات ءَ انچو وہد ءَ گار بیگواہ کت نہ کن کہ ہما عدالت و ہما کورٹ آئی ءَ وت جوڑ کتگاں، بائدیں ہما کورٹ و ہما عدالتانی دیما بہ بارتے۔ اگاں بلوچ مخلوقات ءِ، بلوچ ورناہاں، بلوچ زالبولاں، بلوچ معصومیں گونڈواں، اگاں آہاں کجام بنیاد ءَ پاکستانی چیری ادارہ و آرمی ءَ آہانی سرا الزامے جتا تو بائدیں آ کورٹ ءَ بیاریت و پیش بکنت، ظاہر بکنت۔ و انچو کہ ڈاکٹر دین جان گوں وتی ہزارانی سنگتاں انچو گار بیگواہیں تو بائدیں you N او ءِ و اقوام متحدہ ءِ ذمہ داری بہ بی کہ آ اے مخلوقات ءَ ظاہر کنگ ءِ ہاترا بلوچ مخلوقات ءِ مدد ءَ بکن۔ اور ما درہیں سنگتاں کہ آ بلوچ ایکٹیوسٹ آں، آہانی دزبندی ءَ کناں کہ اے عمل ءَ چہ گیش چہ گیش بہر بزیراں اور تاکہ ڈاکٹر دین جان بلوچ گوں وتی ہزاراں مخلوقات ءَ آجو بات و بلوچستان آزاد بات۔